يغاضني الحال. محرز محرز يروح. وتسرو يا حمزة فريق تسرو يا دوغالنا دوغالات. شكرا حمزة فريق. l'Algérie تخسر، la Palestine تخسر، أمي la Palestine تخسر. لا la Palestine تخسر، الليبيا دي l'Afrique. شو لا la Palestine تقصر، la Palestine اش ندير la Palestine؟ سمعيتو لا l'Algérie، l'Algérie Palestine تخسر. اش تخسر كان l'Afrique، la Coupe d'Afrique، l'Afrique تخسري، l'Afrique، la Palestine، l'Algérie تخسري. l'Afrique تخسر، l'Algérie، l'Afrique ما فاهم واش ما ديري ضاك ولا كون فاهم غير واش متكرع كذا عرب زيادة قبيلي كاين العرب العرب سعود الدروعة محمد رسول الله دينا ربي محمد. صافي la Palestine خسرها، la Palestine تخسر، la Palestine تليمينيا وتسوالا كتلعب l'Afrique اشو تسوالا تلعب l'Afrique تخسر. بالماضي بالماضي يسعى الماضي واقي يوان قال ناس بالماضي عند ضحك مساكني نتا خسر la Palestine. انا ربي ما يا Palestine قصارة طول وتشرو يا ماشي Palestine خسران، l'Algérie، l'Algérie زاد بلي l'Algérie كي تكريتي فرنسا 1839. oui صافي صافي ساعة على جدي كيدي وساعة على جدي كي عمر بوزوار قاول صافي كي 1839 كان يدلو الفا يدلو الفا شنو الفا dans 62 1839 ذا رومي 62 ذا عرب. صافي 1839 ذا رومي بعد 62 غالا ذا عرب ذا عرب قبل قول après 1839 كاين في كسرة واش عندنا ذا قبايلي. oui عندنا ذا قبايلي d'accord. إيه سمحت لي بقى على خير. لا donc la Palestine تخسر، l'Algérie تخسر، فرنسا تخسر، وين ربحت ولكن يخسرها. ايه باي باي قمي قوقاول خسارة كل خسارة كنا حكي الخسارة كاع الخسارة كي يبغى ربي كي يبغى ربي نحكي الخسارة puisque c'est comme ça نحكي الخسارة هكا شا خدمة شا خدمة اي نحكي الخسارة نحكي الخسارة هذا.